بسم اللہ الرحمن الرحیم ڈیئر اسٹوڈینٹس، مندرجہ ذیل الفاظ کے شروع میں پریفکس یعنی سابقہ ڈس شامل کر کے ضد یعنی اپوزٹس بنائے جا سکتے ہیں. مثلاً ایڈوانٹیجیس ڈس ایڈوانٹیجیس اپیئر ڈس اپیئر کنٹینیوڈ ڈس کنٹینیوڈ چارج ڈسچارج کورٹیس ڈس کورٹیس آنےسٹی ڈس آنےسٹی آنر ڈس آنر کوالیفائی ڈس کوالیفائی لائل ڈس لائل لائل ڈس لائل. ڈیئر اسٹوڈینٹس لسن ونس اگین. ایڈوانٹیجیس ڈس ایڈوانٹیجیس اپیئر ڈس اپیئر کنٹینیوڈ ڈس کنٹینیوڈ چارج ڈس چارج کورٹیس ڈس کورٹیس آنےسٹی ڈس آنےسٹی آنر ڈس آنر کوالیفائی ڈس کوالیفائی لائل ڈس لائل. ڈیئر اسٹوڈینٹس لسن ونس اگین. ایڈوانٹیجیس سود من فائدے من ڈس ایڈوانٹیجیس بے سود بے فائدہ اپیئر نظر آنا ڈس اپیئر غائب ہو جانا کنٹینیوڈ جاری برقرار کنٹینیوس کنٹینیوڈ ڈس کنٹینیوڈ کنٹینیوڈ ڈس کنٹینیوڈ رکا ہوا چارج الزام لگانا ڈس چارج بری کرنا کورٹیس مہذب خوش اخلاق ڈس کورٹیس بد اخلاق آنےسٹی ایمانداری دیانتداری ڈس آنےسٹی بے ایمانی آنر احترام کرنا ڈس آنر ذلیل کرنا کوالیفائی کا اہل ہونا یا بنانا ڈس کوالیفائی نا اہل قرار دینا لائل با وفا نمک حلال ڈس لائل بے وفا نمک حرام. ڈیئر اسٹوڈینٹس ڈیئر لرنرس آنےسٹی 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 ڈس آنےسٹی آنر ڈس آنر کوالیفائی ڈس کوالیفائی لائل ڈس لائل آرڈرلی ڈس آرڈرلی آرگنائزڈ ڈس آرگنائزڈ اوبیڈینٹ ڈس اوبیڈینٹ پلیزڈ ڈس پلیزڈ کلیم ڈس کلیم ریگارڈ ڈس ریگارڈ سیملر ڈس سیملر. ڈیئر اسٹوڈینٹس ڈیئر لرنرس لسن ونس اگین. آنےسٹی آنےسٹی ایمانداری دیانتداری آنےسٹی ڈس آنےسٹی ڈس آنےسٹی بے ایمانی آنر احترام کرنا آنر ڈس آنر ڈس آنر ذلیل کرنا کوالیفائی کا اہل ہونا یا بنانا کوالیفائی ڈس کوالیفائی ڈس کوالیفائی نا اہل قرار دینا لائل با وفا نمک حلال لائل ڈس لائل ڈس لائل بے وفا نمک حرام آرڈرلی با سلیقہ فرما بردار آرڈرلی ڈس آرڈرلی ڈس آرڈرلی بے سلیقہ بے ترتیب آرگنائزڈ منظم آرگنائزڈ ڈس آرگنائزڈ ڈس آرگنائز بے نظم اوبیڈینٹ فرما بردار اوبیڈینٹ ڈس اوبیڈینٹ ڈس اوبیڈینٹ نافرمان پلیزڈ پلیزڈ شاد مسرور خوش پلیزڈ ڈس پلیزڈ ناخوش
रंजीदा, क्लेम दावा करना, क्लेम डिस्क्लेम, डिस्क्लेम इनकार करना, रिगार्ड रिगार्ड लिहाज करना, अदब करना, रिगार्ड डिसरिगार्ड, डिसरिगार्ड लिहाज ना करना, सिमिलर मुशाबे मानिन, सिमिलर डिसिमिलर, डिसिमिलर गैर मुशाबे। डियर स्टूडेंट्स, डियर लर्नर्स, इस तरह ज्यादा से ज्यादा प्रीफिक्स डिस का इस्तेमाल करते हुए अपोजिट वर्ड्स बनाने की कोशिश कीजिए, और अगर कुछ मुश्किल जाए तो अपने असातेजा की रहनुमाई हासिल कीजिए, और आपस में भी इससे मुतालिक डिस्कस कीजिए, और इस तरह ज्यादा से ज्यादा प्रीफिक्स यानी साबेका डिस का इस्तेमाल करते हुए अपोजिट वर्ड्स बनाने की कोशिश कीजिए। डियर स्टूडेंट्स, कीप ऑन प्रैक्टिसिंग एट होम। गुड बाय, अल्लाह हाफिज़।